مئے واٹر سپلائی ءِ بھی کمبہ و ٹانس کپتگاں، ما ہمچیں آپ ءِ بحران تہ آپ بھی نہ بوتاں، مردم پریشان بوتاں، دوشی گونڈیں چکاں بھی واب نہ کپتگاں۔ اور ڈنگی ءِ بھی سیزن چلگا ہے، انو کہ لین نہ بھی، و گیشتر ڈنگی ءِ پریشانی بھی کہ اے گونڈیں چکاں اے بیمار باں۔ انو اے مہنگائی حرکت وت چہ وتا چہ نہ رسی گوں۔ اے پدا مثال پہ وبا کاں، ڈنگی کاں یا دگہ بیماری کاں، ہاں، اے گیشتر مردم را پریشان کناں۔ تو اے نواز بلک شیر ءِ باز مہربانی کہ بلک شیر ءِ گوشگا کہ باند شوئے کمبا کاں، واقعی شی مرچی کمبا نو مئے آتک و سر بوتاں، گاڑی سرا آتکگاں سر بوتگاں۔ او اپنے اے سی صاحب ءِ باز مہربانی کہ مئے گوما اے تاوان کتا۔ دوشی بیمار آتکا گوشتے کہ کنڈا مجنے، ما فوراً فوراً شمئے انشاءاللہ کمبا باندا روان دیں۔ باقی واجہ باز مہربانی کہ مئے کار گپ ءِ دلچسپی زوئے نہ کہ دگہ مارا دگہ لچی دگہ ہنرے۔ واجہ باز مہربانی کہ وتی دل ءِ گوما ہمے گپ جا، ہمے دل ءِ گوما ہمے کمبہ مئے واسطہ راہ داتا۔ آپ ءِ صورتحال ہمیش انت کہ کسے اگا چاتے اگا لوگے توکا استے وتی ہمساہگے وتی مردمے را اگا چاہے ڈولے سرا آپ کشگاں وتی گزارا وتی کنگاں، باقی کہ بجلی کہ نیستیں آپ بھی نہ بیتیں۔ آپ و بجلی ءِ سرا ایں، ادا تو واسطے کلائی کمبہ ایں، ٹانس ایں، زکی نہیں، پورا لاوارث ایر ایں۔ صحیح ہے کہ یکی بیتے ایشی ءَ کم از کم مارا گوشگ ءَ کنڈ ہم بجنے، ما کنڈ جتگاں۔ پنچ کنڈ جتا، پنچ کمبا کپتا۔ ما نہ گوشت شما مارا دگہ زر دگہ امداد دگہ چیزی بکنے۔ مارا گوشت کہ کنڈ ہم بجنے، ما کنڈ جتگاں، تیار کتگاں۔ اے سی صاحب اتکگاں، مئے کرا مارا گوشت کہ ما کمبان دیم دیگاں۔ آ گپ پر تقریباً 11 بجے ٹائم کمبا بھی الحمدللہ انچو کہ گونڈوانی گپے کمبا بھی پیدا کاں۔ آپ ما ہر کسی لوگ کہ چاہت ہستیں کہ وتی ہمسایگاں وتی مردمان امداد کنگاں بیائے وتی ٹینکیاں وتی چیزاں دمباں وتی درپاں بیارے آپ مان کنے کشان کنے چاہ و ڈولیں۔ صحیح ہے؟ اے چیز بوگا انت کہ الحمدللہ بجلی نیسے، بغیر بجلی آپ نہ بیتیں۔ تو مردم باز تکلیف ہاں، باز نقصان ہے توکا ہاں۔